تکلیف ہوسے، پنیاں پنیاں وچ رل ویسن، اے ٻی پنی، اے ٻی پنی وچ پیوست تھی ویسے۔ إلى ربك يومئذ المساق۔ مولا فرمیسے، اوئے بندہ ہݨ تاں آوݨا ہی آوݨا ہی، ہݨ کیݙے ویسے، ہݨ تاں میں کنے آوݨا پوسی۔ اوئے یاد تاں کر، جݙاں مؤذن بانگ ݙیندا ہا، نماز دے تیکوں سݙیندا ہا، آہدا ہاویں رزق کماواں، دکان چلاواں یا رب دی نماز تے آواں؟ او جیڑھے ٻچے سانگے نماز چکیندا ہاویں، رب کوں رسیندا ہاویں، آکھ ٻچے کوں، ہݨ تیکوں ملک الموت کنوں چھڑواون، آکھ واروں تھی، تیکوں موت کنوں بچاون۔ ایمان نال آکھاں، بچوا سڳدے کوئی؟ جیڑھے سر لݙیندو تے سبحان اللہ نہ آکھیندے، تساں تکڑے وے، بچوا گھنسو۔ نبی سوہݨے دے رنگے ہوئے سر نہ لݙو، زبان کوں چولو۔ اگر تہاکوں کہیں آکھیا ہووے جو سر لݙݨ ثواب ملدے، تاں ول تاں زور زور دا لݙو۔ تے جے اگر آکھن جو سر لݙݨ ثواب نہیں ملدا، زبان کوں چولݨ نال ثواب ملدے، بھلا ٹھر تے تاں سبحان اللہ آکھ چا۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، اے سر وی اللہ سئیں دی ݙتی نعمت ہے، اے زبان وی اللہ سئیں دی ݙتی نعمت ہے، پر اڄ ایں محفل اچ پکا تے ونڄ جو ملیے کیوں ہن؟ اللہ سئیں سر ݙتے اپݨے اڳوں جھکاوݨ دی خاطر، زبان کوں پیدا کیتے سی یار دے ذکر اچ الاوݨ دی خاطر، تے جیڑھی بݨی محبوب دے ذکر کیتے ہے، اتھ کنجوسی کریسیں تے کتھاں الیسیں؟ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، کوئی کائناں چھڑوا سڳسے، آخر ونڄݨا تاں ضرور ہے۔ ولا خدا دی قسم، جیڑھا ہی زندگی دے وچ رب رسول کوں منیندے، او مردا بعد وچ جنت دیاں چابیاں چا تے ویندے۔ ہݨ حضور سئیں دے رنگے ہوئے، قرآن آہدے اتنی تکلیف ہوسے، پنیاں پنیاں وچ پیوست تھی ویسن، پنیاں پنیاں نال رل ویسن۔ لیکن حضور فرمیندن، اوئے میݙے غلامو، گھبراوݨ دی ضرورت کوئی نہیں۔ او موت کنوں او گھبراوے، جیڑھا مدنی دا غدار ہووے، جیڑھا نبی دا نمک مردار ہووے، او کیوں گھبراوے؟ جیڑھا عاشق سرکار ہووے، جینکوں مردے وی مٹھے محمد دا دیدار ہووے۔ حضور فرمیندن، کوئی تکلیف کائناں تھیسے۔ فرمائنے، اے جیویں اٹا رسیا رکھیا ہووے تے وچ وال ہووے تے وال کوں کڈھ گھنو، کوئی تکلیف نہیں تھیندی۔ فرمائنے، مومنا، تیݙی روح ایویں نکلسے، پتہ ہی کائناں لڳسی۔ سبحان اللہ۔ بلکہ سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ ہے، حضور سئیں فرمیندن، جیں ویلے مومن دی روح نکلݨ والی ہوندی ہے، موت دا فرشتہ آندے تے آہدے، او مومنا، اے پھل گلاب دے، سنگھ تاں سہی کوں، کیجھی سوہݨی خوشبو ہے۔ فرمائنے، جیں ویلے او خوشبو والا پھل ݙیہدے، او خوش تھیندے، یار اے پھل گلاب دا، اے تاں میݙے سوہݨے محمد دے پسینے چوں بݨیا ہویا ہے، ݙے ہاں میں سنگھاں۔ فرمائنے، سنگھدے اوندی روح علیین اچ پڄ ویندی۔ سبحان اللہ۔ بھلا ایمان نال آکھاں، سنگھدے جو روح پرواز کر ونڄے، بھلا ہی تکلیف تھیسے؟ اڄاں نی نفع لیندے یار۔